سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك لا إله إلا الله الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله الحنان المنان بديع السماوات والأرض ذو الجلال والإكرام اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الملك كله وبيدك الخير كله وإليك يرجع الأمر كله اللهم لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك اللهم لك الحمد حمدا دائما مع دوامك ولك الحمد حمدا خالدا مع خلودك ولك الحمد حمدا لا منتهى له دون مشيتك ولك الحمد حمدا لا يريد قائله إلا رضاك ولك الحمد حمدا عند كل طرفة عين وتنفس كل نفس اللهم يا عليم يا عليم يا كريم يا رحيم اللهم يا كبير يا سميع يا بصير يا من لا شريك له ولا وزير له ويا خالق الشمس والقمر المنير ويا عصمة الباعث الخائف المستجير ويا رازق الطفل الصغير ويا جابر الرجل الكثير ندعوك دعاء الباعث الفقير كدعاء المضطر الذليل دعاء من خضعت لك ركبته وفازت لك عبرته وذل لك جسمه ورغم لك أنفه اللهم لا تجعلنا بدعائك ربنا شقيا وكلنا رؤوفا رحيما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الغائب ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما عملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب ارحمهما كما ربياني صغيرا رب زدني علما رب اغفر وارحم وأنت خير الراحمين اللهم اغفر لنا ذنوبنا كلها دقها وجلها علانيتها وسرها أولها وآخرها ظاهرها وباطنها اللهم إنا نتوب إليك من المعاصي كلها لا نرجع إليها أبدا اللهم مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجع إننا من أعمالنا
اللهم انك عفو کریم رحیم تحب العفو فاعف عنا یا کریم. اللهم انا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم ان قلوبنا ونواسينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم وفقنا لما تحب وترضى من القول والعمل والفعل والنية والهدي. اللهم اجعلنا هادين مهتدين غير ضالين ولا مضلين سلما لأوليائك وحربا لأعدائك. نحب بحبك من أحبك ونعادي بعداوتك من خالفك من خلقك. اللهم أغننا بالعلم وزينا بالعلم وأكرمنا بالتقوى وجملنا بالعافية. اللهم اجعل حبك أحب الأشياء إلي واجعل خشيتك أخوف الأشياء عندي واقطعني حاجات الدنيا بالشوق إلى لقائك. وإذا أقررت عين أهل الدنيا من دنياهم فأقرر عيني من عبادتي. اللهم أعني على ديني بالدنيا وعلى آخرتي بالتقوى. اللهم أصلح لي ديني الذي هو عصمة عمري وأصلح لي دنياي التي فيها معاشي وأصلح لي آخرتي التي فيها معادي. اللهم اجعل الحياة زيادة لي في كل خير واجعل الموت راحة لي من كل شر. اللهم متعنا بأسماعنا وأبصارنا وقواتنا ما أحييتنا. اللهم اجعل الوارث منا. اللهم اجعل ثارنا على من ظلمنا. اللهم انصرنا على من عادانا ولا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا تسلط علينا من لا يخافك ولا يرحمنا. اللهم زدنا ولا تنقصنا واكرمنا ولا تهنا وآتنا ولا تحرمنا وآثرنا ولا تؤثر علينا وأغننا عنك وارض عنا. اللهم ألهمنا رشدنا وأعذنا من شرور أنفسنا. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك علما نافعا ورزقا واسعا وشفاء من كل داء. اللهم إنا نسألك الصحة والعفة والأمانة وحسن الخلق والرضا بالقدر. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا إذا شئت. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والعصمة من كل ذنب والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا ضرا إلا كشفته ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك. اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك. اللهم واقعة كواقعة الوليد. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين. اللهم لا تنزي منا صالح ما أعطيتنا. اللهم استر عوراتنا وآمن رواتنا. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم وأنت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم اغفر لأمة محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة محمد صلى الله عليه وسلم. اللهم اصلح أمة محمد صلى الله عليه وسلم.
اے اللہ تو ہمارے گناہوں کو معاف فرما، ہماری خطاؤں سے درگزر فرما، گنہگار ہیں، خطاکار ہیں، قصوروار ہیں، اے اللہ اب تک کی ہماری زندگی تیری نافرمانیوں میں گزری، اے اللہ جن کاموں کو تو نے کرنے کا حکم دیا ان کو بجا نہیں لائے، اور جن چیزوں سے تو نے منع فرمایا انہی کا ارتکاب کرتے رہے، اے اللہ گناہ کر کر کے لذتیں حاصل کرتے رہے اور تیرا دیا اور اس کا کھا کھا کر تیرا مقابلہ کرتے رہے، اگر تو نے ہماری مغفرت نہیں فرمائی ہمارا کوئی ٹھکانہ نہیں رہے گا، اے اللہ معاف کر دے، معاف کر دے، معاف کر دے، تجھے معافی پسند ہے، اے اللہ تو ہماری مغفرت فرما، ہمارے والدین، ہمارے اہل و عیال، ہمارے بھائی بہن، ہمارے اعزاء اور اقارب، ہمارے اساتذہ اور مشائخ، ہمارے دوست اور احباب، محسنین و متعلقین، مخلصین و محبین، اور جنہوں نے ہم سے دعاؤں کے لیے کہا لکھا، جو ہم سے دعاؤں کی توقع اور امید رکھے ہوئے ہیں، اور تمام مومنین و مومنات، مسلمین و مسلمات، پوری امت محمدیہ کی مغفرت فرما، اللہ ہمارے چھوٹے اور بڑے، ظاہر اور پوشیدہ، اگلے اور پچھلے سارے گناہوں کو معاف فرما، ہماری سیئات کو حسنات سے مبدل فرما، اے اللہ تیری مرضیات پر ہمیں زیادہ سے زیادہ چلا کر تیری نامرضیات سے ہماری پوری حفاظت فرما، نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم کے طریقوں اور سنتوں کو اپنی زندگی کے ہر شعبے میں جاری کرنے اور اپنانے کی اے اللہ تو ہمیں توفیق و سعادت عطا فرما، حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے طریقوں کی محبت اور غیروں کے طریقوں کی نفرت اے اللہ تو ہمارے قلوب کے اندر ڈال دے، تمام رذائل سے اے اللہ ہم کو پاک اور صاف فرما، کفر و شرک سے، شقاق و نفاق سے، عجب سے، کبر سے، خودبینی سے، بخل سے، شو سے، شہوت سے، غضب سے، ریا اور سماع سے، حرص اور طمع سے، سوال اور اشراف نفس سے، دنیا کی مال کی جاہ کی محبت سے اے اللہ تمام رذائل سے ہم کو پاک اور صاف فرما، محاسن اخلاق سے مزین فرما، ایمان و یقین سے، اسلام و طاعت سے، تقوی اور طہارت سے، اخلاص و للہیت سے، زہد اور ورع سے، تسلیم و رضا سے، صبر و شکر سے، عفت و عصمت سے، جود و سخا سے، تواضع و انکساری سے، تیری ذات عالی پر کمال یقین اور توکل کے اخلاق حسنہ سے اے اللہ تو ہمیں مزین فرما، تیری معرفت و محبت کے انوار سے ہمارے قلوب کو منور فرما، تیری یاد سے ہمارے دلوں کو آباد فرما، اے اللہ ہمارے قلوب کو قلوب سلیمہ و منیبہ اور نفوس کو نفوس مطمئنہ بنا دے، دوام ذکر دوام طاعت کی ہمیں توفیق عطا فرما، تمام اعمال میں اخلاص، اتباع اور احتساب کی کیفیت نصیب فرما، اے اللہ ہمیں، ہمارے اہل و عیال اور تمام متعلقین کو صحت، قوت، عافیت، سلامتی، دنیا آخرت کی بلائیوں سے مالا مال فرما، ہماری تمام ضروریات کی اے اللہ تو اپنے خزانہ غیب سے کفالت فرما، ہمیں کسی کا محتاج و دستنگر نہ بنا، اے اللہ ہماری روزیوں میں برکت اور وسعت عطا فرما، اے اللہ ہماری اولادوں کو عقائد حقہ، علوم نافعہ، اعمال صالحہ، اخلاق فاضلہ سے مالا مال فرما، برے اخلاق، برے کردار و گفتار، برے عادات و اطوار، بری صحبتوں سے اے اللہ ان کی پوری حفاظت فرما، اپنی شان ربوبیت سے اے اللہ تو ان کی تربیت فرما کر ان کو ہماری آنکھوں کی ٹھنڈک، ہمارے دلوں کا سرور، ہمارے لیے صدقہ جاریہ اور ہماری امیدوں سے بڑھ کر کے بنا، اللہ ہمیں اور ہمارے تمام ماتحتوں کو نماز کا قائم کرنے والا بنا دے، نماز کی محبت اور نماز کا عشق ہمارے دلوں میں بھر دے، اللہ نماز کو ہماری آنکھوں کی ٹھنڈک بنا، نماز کا خشوع و خضوع ہمیں نصیب فرما، نماز کے انوار و برکات سے ہمارے گھروں اور ہماری زندگیوں کو اے اللہ منور اور معمول فرما، اے اللہ تمام عبادات کا اہتمام نصیب فرما، آنے والے ماہ مبارک کی برکات اور انوار سے ہمیں مالا مال فرما، اے اللہ عبادات کو پورے اہتمام کے ساتھ ادا کرنے کی توفیق عطا فرما، معاملات اے اللہ معاملات کی درستگی عطا فرما، اخلاق کا حسن عطا فرما، اے اللہ آپسی حقوق کی ادائیگی کا زیادہ سے زیادہ اہتمام نصیب فرما، آپس کی تلفیوں سے ہماری پوری حفاظت فرما، اے اللہ ہم سب سے راضی ہو جا، ہم سب سے راضی ہو جا، تیری رضامندی والے کام ہم سے کروا لے، تیری ناراضگی والے کاموں سے اے اللہ تو ہماری
पूरी हिफाजत फरमा। अल्लाह इन फारिग होने वाले तमाम बच्चों को दीन और इल्म दीन की इशाअत, हिफाजत और खिदमत के लिए बेइंतहा कबूल फरमा। अल्लाह इनको अल्लाह मिफ्ताह लिल खैर बना और मिगलाक लिल शर बना। अल्लाह इनकी हर मोड़ पर रहनुमाई, अल्लाह मुश्किल कुसाई और अल्लाह उनके लिए आसानियां पैदा फरमा। हर किस्म के शुरूर फितन से अल्लाह उनकी पूरी हिफाजत फरमा। अल्लाह उनकी जिंदगी के हर लम्हे को दीन और इल्म दीन की खिदमत के अंदर लगाने की इनको तौफीक और सआदत अता फरमा। अल्लाह जो निकाह भी हुए उन दोनों निकाहों में भी बेइंतहा खैर और बरकत मुकद्दर फरमा। अल्लाह दोनों जोड़ों में आपस में मवद्दत और रहमत पैदा फरमा। एक दूसरे के हुकूक की अदायगी का ज्यादा से ज्यादा एहतमाम नसीब फरमा कर आपस की तलफियों से इनकी पूरी हिफाजत फरमा। नेकी और भलाई के कामों में एक दूसरे का मुईन और मददगार और गुनाह और बुराई के कामों से एक दूसरे की हिफाजत का जरिया बना। अल्लाह इज़्तिवाजी जिंदगी की हकीकी मसरतों से इन्हें मालामाल फरमा कर खुशगवार और काबिल रश्क इज़्तिवाजी जिंदगी अता फरमा। अल्लाह निकाहों और शर्मगाहों की इफ़्फ़त और इस्मत और पाकीज़गी और औलाद सालेह के वजूद में आने का जरिया बना। इनकी रोजियों में भी अल्लाह बरकत और वसअत अता फरमा। अल्लाह हमारे बीमारों को सेहत कामिला आजिला समीरा अता फरमा। मकरूजों के कर्जों की अदायगी की शक्लें पैदा फरमा। परेशान हालों की परेशानियों को दूर फरमा। हाजतमंदों की हाजतें पूरी फरमा। कैदो बंद में महबूसों को रिहाई नसीब फरमा। मुकदमात में माखूजों को बरी फरमा। अल्लाह जो जिस मुसीबत में गिरफ्तार है उससे नजात अता फरमा। अल्लाह गरीब की बस्ती में बेशुमार लोग अल्लाह बीमारी में मुब्तला है, सबको सेहत अता फरमा। अल्लाह अपनी रहमत की बारिशें बरसा कर अल्लाह खेतियों को भी सैराब फरमा। अल्लाह तेरी मखलूक को सैराब फरमा। अल्लाह अपने फजल का मामला हमारे साथ फरमा। बेघरों को घर अता फरमा। बेसहाराओं को सहारा अता फरमा। बेरोजगारों को रोजगार अता फरमा। अल्लाह जिनकी इज़्तिवाजी जिंदगियां तलखी का शिकार है उनको इज़्तिवाजी जिंदगी की हकीकी मसरतें अता फरमा। जिनके औलादे नाफरमान है अल्लाह उनके औलादों को तू तेरा और उनके माँ बाप का मुतीओ फरमा बरदार बनाकर माँ बाप की आंखें ठंडी फरमा। जिनके औलादे शादी की उम्रों को पहुंच चुकी है, रिश्ता और जोड़ा न मिलने की वजह से अल्लाह मुतफक्किर है, उनको साले जोड़ अता फरमा कर अल्लाह इनके निकाह की सूरतें पैदा फरमा। अल्लाह हज़रत मौलाना असदुल्लाह साहब की भरपूर मग़फ़िरत फरमा। अपनी रहमतों मग़फ़िरतों से ढांप ले। अल्लाह उनके दर्जात को बुलंद फरमा। उनकी कब्र को जन्नत का बागीचा बना दे। अल्लाह उनके जन्नतुल फिरदौस में आला मकाम अता फरमा। अल्लाह उनके इन सदक़ात जारिया को आइंदा भी खैर और आफियत के साथ जारी और सारी फरमा। अल्लाह इस मदरसा खैरुल उलूम को हर नौ की तरक्कियात से मालामाल फरमा। उसके इल्मी, अखलाकी, इंतजामी, तालीमी, तरबियती, इस्लाही मयार को बुलंद से बुलंद फरमा। अल्लाह उसके कायम करने वालों, चलाने वालों, पढ़ाने वालों, पढ़ने वालों, ताउन करने वालों, ताल्लुक़ मोहब्बत रखने वालों सबको बेइंतहा कबूल फरमा। अल्लाह तमाम मदारिस अरबिया, मकातिब कुरानिया, मराकिज़ दीनिया, खानकाहों की, मसाजिद की, तबलीगी और दीनी मराकिज़ की और अल्लाह तेरे दीन का काम जहाँ कहीं जिन शक्लों में जारी है अल्लाह उन सब की पूरी हिफाजत फरमा। अल्लाह काम करने वालों को इखलास और इस्तिकामत, हिम्मत और हौसला अता फरमा। उनके रास्ते की रुकावटों को दूर फरमा। उनकी मुश्किलात को आसान फरमा। उनकी जरूरियात की किफायत फरमा। अल्लाह उनको मुखलिस और फ़आल काम करने वाले अता फरमा। अल्लाह हुजूर पाक सल्लल्लाहु का उम्मती जहाँ कहीं भी हो उसके ईमान और इस्लाम की, जान और माल की, इज्जत और आबरू की, अहल और अयाल की, तिजारत और ज़राअत और कारोबार की, हर चीज की अल्लाह पूरी हिफाजत फरमा। अल्लाह हमारे असलाफ किराम ने ईमान और इल्म की अमानतों को बड़ी कुर्बानियों के साथ हम तक पहुँचाया है। अल्लाह हमें भी मौजूदा आने वाली नस्लों तक इन अमानतों को पहुँचाने के लिए हर किस्म की कुर्बानी पेश करने की तौफीक और सआदत अता फरमा। अल्लाह तूने जो सलाहियतें, जो कुवा, जो असबाब
وسائل عطا فرمائے ہیں اللہ اس کو ان کو تیرے دین اور علم دین کی اشاعت حفاظت خدمت کے لیے استعمال کرنے کی ہم کو توفیق عطا فرما اللہ دنیا کے پیچھے اس کو ضائع کرنے سے ہماری پوری حفاظت فرما اللہ ابنائے دنیا میں سے نہ بنا ابنائے آخرت میں سے بنا دے اللہ ہم پر اپنا خصوصی فضل فرما ممالک اسلامیہ کے سربراہوں کو ہدایت عطا فرما بے دینوں ملحدوں کی سربراہی سے اللہ ان ممالک کو نجات عطا فرما کر دیندار امانت دار غیرت ایمانی سے بھرپور ہاتھوں میں اقتدار عطا فرما جو اپنے اپنے علاقوں میں شریعت مطالعہ کو جاری و ساری کرنے والے بنے اللہ خلافت راشدہ کے نہج پر خلافت اسلامیہ قائم فرما دے ایمان و اسلام کی ہوائیں چلا دے اللہ ہمارے والدین ہمارے اساتذہ ہمارے مشائخ جنہوں نے ہماری تعلیم و تربیت کے لیے مشقتیں اٹھائی تکلیفیں جھیلی ہماری غفلتوں کو برداشت کیا اللہ ان تمام کو ہماری طرف سے بہترین جزائے خیر دنیا اور آخرت کے اندر عطا فرما جو جا چکے ہیں ان کی خبروں کو نور سے بھر دے اپنی رحمتوں مغفرتوں سے ڈھانپ لے اللہ ان کے درجات کو جنت الفردوس میں بلند فرما جو موجود ہیں اللہ ان کی عمروں میں ان کی صحت و قوت و عافیت میں ان کے کارائے خیر میں ان کی علمی دینی ملی خدمات میں بے انتہا خیر و برکت عطا فرما اور ان کی قدردانی کی اللہ ہم سب کو توفیق عطا فرما اللہ تیرے حبیب پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے اور حضرات انبیاء علیہ الصلوۃ والسلام نے جتنی خیر اور بھلائی اس سے مانگی ہمیں اور پوری امت کو عطا فرما جن شروع اور برائیوں سے پناہ چاہیے اللہ اس سے ہماری اور پوری امت کی حفاظت فرما اللہ تیرے حبیب پاک صلی اللہ تعالی علیہ وسلم کے کلام مبارک کے اللہ اس مقبول مجموعے کی ختم کی نسبت سے اللہ تیرے بندے یہاں جمع ہوئے ہیں اور یہ سمجھتے ہیں کہ اس موقع پر جو دعائیں کی جاتی ہیں قبول ہوتی ہیں اللہ ہماری قبول دعاؤں کو سر سے قبول عطا فرما اللہ یہاں موجود تیرے تمام بندوں کی جائز اور نیک مرادیں پوری فرما جو مانگا وہ بھی عطا فرما جو مانگنے سے رہ گیا وہ بھی عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم صلى الله تعالى على خير خلقه سيدنا ومولانا محمد وعلي واصحابه اجمعين برحمتك يا